اے مئے ملکا چہ ساری کہ اے مئے کہ استیں واجہ فیکٹری انت، تو فیکٹری گوشت کنے۔ اے ہمے مئے شگنزاں۔ اور آ ہمے ملک ایں۔ مطلب ہرچی کہ استیں گلہ، گلہ وقتا گلہ، نائے وقتا نا، درائیں چیز بنتیں، گڑا آ درائیناں کاراں ادا۔ اے عمل جائیں، درائیں چیز ادا بنتیں۔ منا مرچی گون منی ہمراہ لیجنڈ منصور اینڈ ما اتکگوں ادا وتی ملکا، ما شمارا پیش داریں۔ ادا باقی اے ایکسپیکٹ مکنے کہ ادا گلاں اے چیزاں کشت و کشاری، ادا آ وڑیں چیز نہیں۔ ما اے ملکا بوتگوں 10 سال ساری اے وڑ بوتا، اے چیز بوتگاں، بلے نو اے چیز نیستاں۔ اور من یالا ما اے چیزاں نو اگاں من کور مکیں، 10 سال بعد یا کہ 5 سال بعد پدا اے چیز مارا گندگا نیانتو۔ اینڈ ما شمارا پیش داریں جاگہ ادا چے چیز استاں اور مستریں چیز ادا استیں، آ منی یاداں اے ملک ء گوما ادا، اور آ یاداں من وتی شیئر کیں بیدا شمئے گوما۔ آ رائیں چودہ تو کائے ملک ء تو انٹر بے، باقی ایریا تکیں ای ڈگار استاں چدا اور ای ڈگار چدا استاں۔ ای تیوگا کنربن گوشگ بی۔ کنربن پرچہ گوشگ بی؟ اے کنر ایں۔ اے کنر گوں منی یک بلائیں اسٹوری است، من شمارا سنائینی۔ برو اودا۔ اودا برو بوشت۔ اچھا، اے کنر، اے جاگہ را کنربن گوشن مئے ملک ء توکا ایں۔ اور ما وتی کسان بوتگ، ما ادا اتکگ ملکا پپک جنگا۔ اور پپک جنگا ما اتکگ، اے کنر آوڑیں برے کنری نہیں۔ ایشرا یک یک دانگے پر بوتا۔ ما اے کنر سرا دانگے کنر نشتا۔ بگو پرچا؟ پرچا کہ اے کنر چیرا گوجی مرسر گوجی، گوجی، گوجی۔ پرچا کہ اے کنر چیرا بوتا گوجی، منصور دلترک بو۔ ما گوشتا ما بارے یکے کنر ورن نہ ورا، بلے گوج مارا ما وا۔ یاجی ڈگاریں، بس یاجی بس ایوکا، مطلب اود ڈگارے اور ادا شما گندے کہ چون یاجی تو؟ وش جوڑ برابر، طبیعت وش ہیں؟ اے جاگہ کہ استیں، اے جاگہ را ما گوشاں ڈلے سر۔ اے دراہ مرتگیں، اے دراہ مچ روگنیاں زیادہ تر۔ اے تو ڈلا چہ درو کائے، ڈلے سر چہ کم دیما رو یا کور ایں۔ اے کہ استیں مئے کور ایں۔ اے ڈگار کہ استیں ادا شما پشتا گندگا تے۔ اے انو ہشکیں، ادا بچارے، اے ہشکیں تقریباً 5-6 سال بی ڈگار ہشکیں۔ من وتارا اوشیں اے ڈگارا ما گلہ روتا، گلہ بڈا کتوں برتگاں شغنز ہمودا فیکٹری کہ استیں۔ نو مطلب، ادا چا درائیں مچ مرتگاں، اے جاگہ ہشکیں، اچم دا اے چیز ختم بوان انت۔ چدا اے الی تئیں ملک، اود دیمتر کمو روئے نوک ایں، نوکا چہ مئے ملکا ہرچی مئے کوشکے واحد ملک ایں کہ ادا کینل سسٹم بوگا، مطلب جوئے سسٹم انگت ایں۔ اے جوئے نظام باقی آ درائیں جاگہاں ختم ایں، کوچک برو کورے پشتینگو، حتی کہ انگو تربت اے علاقہ است، من تمپ اے زیادہ تر انو بور چا جنگا، بورا چہ شنی ملک آباد ایں۔ بلے مئے کوشکے واحد ملک ایں کہ آ اے جوا چہ آباد ایں۔ اور نو بازیں مردمے سستیانی وجہ چہ مچ مرگا ہاں، اے ڈگار تیوگا اے ختم ایں۔ من واب بوتگوں، اسکول وانگا بوتگوں، من ڈیلی اتکگوں ادا ملکا۔ ڈیلی صبح سر اسکول بیگا ملک بوتا۔ ادا مئے پسانی کاہ بوتگاں یا کہ دگہ پیمازے، دگہ چیزے، کشت و کشاری بوتا، ہرچی چمے ملکا بوتا۔ نو چہ یک مردمے۔ من تیوگیں ملکا گشتاں صرف ما یک پیری ندی بس۔ یعنی شمارا ایشی چہ اندازہ بی کہ انو ملک مئے چون ختم ایں۔ ایشیں جو ایں، اے جو مئے برزے ملک ئیگیں۔ یک جو چوشی رو، یک جو ایشیں، اے مچے پشتا چہ کیا یا سیمنٹ ایں۔ باقی آپ چمود سالونکانی سرا چہ ہمے کور استیں، کورا چہ جلتریں جاگہ پیداکیں۔ آپ چمود سالونکانی سرا پیداکیں، باقی مین جو استیں، آ جلے ملک ایں، آ آپ 24 گھنٹہ روگا ایں، پرچہ کہ آ ملک مزن ایں۔ اور اے مئے جو استیں اور آ گورگت جو۔ ادا تقریباً 3 روچ آپ ادا ایں، 2 روچ اودا ایں، انچو۔ اور مرچی شما گندگا مرچی جو ہشکیں۔ جوار باز آپ مان نے۔ پرچا کہ مرچی آپ گورگتاں۔ آہو دیما باقی چوشیں نظارہ نے کہ میں دے بنندہ، بلے پھر بھی میں کمو نندہ دمی کناں منصور۔ چی گوشے؟ نوں ظاہر ہے ملکا ما بوتگاں ساری انچو کشت و کشاری بوتا، اے ڈگار درائیں چیز مردم ملک ہچ حالی نہ بوتا، جاگہ سبز بوتگاں، کائے اے چیزانی کمی نہ بوتا، نوں اے درائیں چیز مرتگاں، شما چو کہ دیستاں۔ تئی نظر چیا اے ملک مرتا چوشیں ہچ نے؟ ملک ہمیشیں کہ کورجو ہیں، کورجو تو زانے آپ نہیں، انو اور بوتا کار کنوک زیادہ کم ہیں۔ آ وقت مئے پت پیرو بوتاں، ڈگار آباد کتگاں، مچ سبز کتگاں۔ انو کنوک زیادہ نہیں، انو عسکریت مردم ڈنی ملکاں زر کمنے، ادا کار کنوک نہیں، ادا زر ضرورت آن نہیں ڈنی ملکاں۔ باید ہیں کہ ادا وتی لوگ تا کم کار و ہزمت بکنن، بلوچی دود ربیدگی۔ اور اے ڈگار کہ سبز باں، من تی انو پہ اسپستیا من ترا کورے پشتا۔ کور پشتا آخر وتر ڈگار ات، وتر۔ اچھا، من سرچی دارا ما کورے پشتا، کورے پشتا بعضی مردم نزاناں، مطلب چدا یعنی نیم گھنٹہ 40 منٹ راہ، ما او درم صرف 100 کلدار کائے زورگے واسطہ، اینڈ 80 ٹھیلا نقص ما ادا اٹی ماتکاں یا پپکے جنے کائے زورگاں۔ من چاریں آو دا چار مردم، آو چار من چوکیں پتائی ٹیم پدی انو ملک کائیں یا مردمے من چم نظر نیاگے کہ اے مردم چکرگیں، ہچ مردم نے۔ سوائے ڈگار مچا ود مردم ہچ گندگا نئے۔ ما شمار پیش داشی ملک کمو کسانے نظارے پیش داشت چیز۔ ملک ما شمار نظارے پیش داشت چی حسابا ساری ملک چون بوتا اور نو چونے۔ نو دیما باریں چون بی۔ اے ڈگارت کن من چدا گوزگاں ملک شما ایریا بچارے تیوگا اشک اشکا۔ مچ کمو سبز لتی نہ پھر اے ایریا تیوگا۔ اے ڈگار شما گندے، اے انچو سبز بوتا، 2 سالا ساری ادا کا انچو یک بجنے تقریباً 40 40 لوٹک در اتکا، باقی نو ہچ نے، بی ایمانی بارے چی، اللہ واب بزن تیوگا اچا۔ اے دیگہ ڈگار باقی ملک خشکیں۔ منا ہوشیں، 2 سال اتکو انچو پرک اتکا، 2 سال اتکو انچو پرک اتکا بھائی۔ یالہ ایوکا مے ملک نہیں کہ چوشیں، بازیں جاگہ، دگہ جاگہ بازیں شر بے کشت و کشاری 2 سال، 3 سال ساری پیسر باز شر بوتا۔ باقی نو انو ہچ نے، درائیں چیز مرتگاں۔ ٹیم ہمیشیں بے وت بوگا ہیں، روچ نو کپگا ہیں۔ ما ملک کارا کمو وتی اندازہ ما ایکسپلور کو چار اے چیز شمارا بیان کو تا اے کہانی ساریا چون بوتا نو چونے۔ ہرچی کہ استے ملکا ساریا بوتا، گلہ اے چیز بوتگاں، اے برتگاں ما شغنز ایر کتگاں۔ چدا چی ملک ختم بی، چدا درکاں دگہ راہی۔ اور میں درائینانی شغنز کہ استے راہ سرا ما شمارا شغنز پیش داریں کہ شغنز میں استے۔ ہم انبارش گوشے چی حسابا درائیں چیزاں ایر کناں۔ آ شغنز ما شمارا پیش داریں کہ آ چی حسابا ہاں۔ میں شغنز اودا راہ سرا مروی چارین نہیں۔ مرچی میں کسانیں ولوگ یا میں ملک جاگہ اے چیزانی بارہ تا اور پشتا شغنز منصور دا اوشتاتا۔ اینڈ I hope کہ شمارا اے ولوگ دوست بگو، شما اے حساب ولوگ چارگ لوٹے۔ اینڈ اگر شما اے جاگہ ملک ہمیں حساب ساری سبز آباد بوتگ نو مرتگ، شما منا کمنٹ بکنے کہ او ہمیں وڑے۔ اینڈ I hope کہ شمارا اے ولوگ دوست، ویڈیو لائک بکنے، چینل سبسکرائب بکنے۔ گڑا ملنے دیگہ یک نوکیں ولوگے گما۔ Bye bye.